اهو اسان وٽ آهي ئي نه انسانن ۾. تنهن جي ڪري زندگي ڪوئي چوي منهنجي زندگي مان جيئن جيئان جيئن وڻي تيئن ڪيان. سوري ڪجهه به نه. منهنجي وس ڪجهه آهي ئي نه. اها سڄي چيز اها سوچ ئي پوئتي پوڻ واري آهي. جيئن وڻي ڀئي تنهنجي زندگي ٿوري آهي. تون پاڻ پيدا ٿوري ٿيو آهين. تون پاڻ پڙهيو پڙهيو اتو ٿي ڪري اوڙو ٿوري آيو آهين. تون پري نرسري کان شروع ڪيو آهي، تون جتي پهتو آهين تنهنجو آهي ڇا؟ ڀئي تون پاڻ پيدا ٿوري ٿيو آهين، توکي وڏن پيدا ڪيو آهي، توکي بڻايو آهي، ٺاهيو آهي، سڀ ڪجهه ٿيو آهي. جيڪڏهن ائين تون پاڻ پيدا ٿي يا جيڪڏهن ائين تون پنهنجو پاڻ کي سمجهين ڀئي انهن پنهنجو پاڻ کي پيدا ڪري ڇڏيو، پوء ته جيڪي ٻار اجايا پيدا ٿيندا آهن، ٺٻي تي اڇلائي ايندا آهن، پاڻي ۾ اڇلائي ايندا آهن، ڪي ڪم جا ٿوري هوندا آهن. جن پڙهايو، ٺاهيو، بڻايو، سڀ ڪجهه ٿيو، اسان کي ايتري عزت ڏني، اسان کي انسان بڻايو، اهي سڀ اسان تي قرض هوندا آهن. ان ڪري دوستي، سنگت، ساٿ، مالڪ جي رحمت، ستگرو جي شڪشا، انهن سنتن مهاتمائن جا وچن، پنهنجي جيون کي هلائڻ، اهي حقيقت ۾ سڀ اسان جي جيون جا قرض آهن جيڪي اسان کي لاهڻا هوندا آهن. عام طور اسان جي سوچ هوندي آهي اسان کي جيڪو وڻي، جيڪو کايون پيئون، اٿيون ويٺيون، جيڪو ڪيون اسان جي من ماني آهي. ڪوئي سوري ڪوئي من ماني آهي ئي نه. تنهن جي ڪري اسان انسانن وٽ ڪوئي من ماني جو تصور به ڪونهي. انهي ڪري ڪوئي انسان اسان ڏسندا آهيون اسان ڪنهن انسان جي غلطي برداشت ڪاٿي ڪندا آهيون باقي اسان ڪڏهن ڪنهن جانور ڪنهن پکي پسو کي ٿوري چيو آهي ڪڏهن اسان شير کي چيو آهي تون شير ٿي ان جو ڪم ئي آهي بهادري بهادر ٿيندو ئي سهي ڪڏهن اسان ڪوئل کي ٿوري چيو آهي تون ڪوئل ٿي ان جو ڪم ئي آهي مٺو ٻولڻ. ڪڏهن اسان ڪانء کي ٿوري چيو آهي تون ڪانء ٿي، ان جو ڪم ئي آهي ڪڙوو ٻولڻ. ڪڏهن اسان نانگ کي ٿوري چيو آهي تون نانگ ٿي، اهو ته ور وڪڙ ڪري گهمندو ئي سهي. ڪنهن وڻ، پکي، پسون، ڪنهن جيو، ڪنهن جاندار، ڪنهن جل جيون کي اسان ڪڏهن ڪجهه نه چوندا آهيون. ڇاڪاڻ ته ڀئي جهڙي عادت هوندي آهي ان کي پورو اترندو آهي. پر جڏهن ڪوئي انسان ڪوئي غلط ڪندو آهي، ڪنهن کي ستائيندو آهي، ڏکائيندو آهي، غلط رستي تي ويندو آهي، غلط طريقا اپنائيندو آهي ته پوء ان کي وري وري چوندا آهيون ڪجهه انسان ٿي ڪجهه ماڻهو بڻ. صرف انسان کي چيو ويندو آهي ڪجهه انسان ٿي ڪجهه ماڻهو بڻ. انسان ٿي ماڻهو بڻ يعني جيڪي تنهنجا فرض آهن پنهنجا سا پورا ڪرڻ تي پورو اتر. پنهنجو پاڻ کي ان جي لاء پنهنجو پاڻ کي سنڀار. انهي ڪري اسان انهن سنتن، مهاتمائن، درويشن جون ورسيون ملهائيندا آهيون. ڪنهن عظيم هستين، مها پرشن جون ورسيون ملهائيندا آهيون. ته جنهن جو مقصد هوندو آهي ته انهن پنهنجي زندگي کي ڪيئن جيئو، ڪيئن هليو، ڪيئن سنڀاري ڪري هليا. جيئن سچي سائين کي ڏسندا آهيون ڀئي جيڪو چوندا انهي وقت ٿيندو. ليڪن اهو چوڻ ته سولو ڪم آهي. ڪڏهن اسان کي وچن شڪتي چوندا آهيون، ڪڏهن رحمت چوندا آهيون، ڪڏهن ڪجهه چوندا آهيون. ليڪن اگر ان جو ٻيو پهلو اسان ڏسون اهو سولو ڪم ٿوري آ. ڀئي جيڪو منهن سان چوين اهو ٿئي انهن پنهنجو پاڻ کي ڪيترو سنڀاليو هوندو. اگر ٻيو پهلو تنهنجو ڏسون ڀئي هڪ هڪ لفظ جنهن کي سنڀالي ڪري ڳولڻو پوي ڪنهن جي زندگي ۾ ڪميون پيشيون ڪهڙيون نه اينديون. گهٽ وڌائي ڪهڙي نه ايندي آ. زندگي ۾ دک سک ته ايندا ئي سهي، لاهه چاڙها ايندا ئي سهي. ۽ سائين جن جي زندگي ۾ ته اهو ئي آيو جو ان جي ٻار کي ٻلي چاڙهيو وڃڻ کان مٿي ٻيو ڇا ٿيندو آ. ان جي باوجود به انهن پنهنجي لفظن کي سنڀاليو هوندو هو، ان کي ايترو اڃا پيٽ جي جڳهه تي انهن آسيس ڏني هوندي. اسان کي ڪوئي اسان جي ٻار جي لاء ڪوئي چوي ٿو جي لاء هيئن چئين پئي اسان ان تي به ڪنٽرول نه ڪري سگهندا آهيون. پنهنجي ٿوري گلا تي ڪنٽرول نه ڪري سگهندا آهيون، جنهن جو ٻار ان جي سامهون ٻلي چاڙهيو وڃي، وري ان جو لاش ئي ٻاهر رکي وڃي. انهي پنهنجو پاڻ کي پنهنجي لفظن کي ڪيترو سنڀاليو هوندو ڪو منهنجي منهن منجهان ڪوئي غلط لفظ نه نڪري. اگر ان جو اسان ٻيو پهلو ڏسون ته سهي، ان جو ٻيا پاسو ڏسون ته سهي ڪيترو جيون انهن کي سنڀالي ڪري هليو. اسان چيترائي ويندا آهيون ڪوئي اسان کي ٿورو ڪوئي ڇڙو ٻيو ٻڌائي ٿو جي فلاڻي گلا پئي ٿورو ڪوڙي ڳالهه ڪري پتو به نه هجي تڏهن اسان آگ بگولا ٿي ويندا آهيون اندر اندر الائي ڇا هلندو آهي اندر اندر ڪيترو اسان کائيندا رهندا آهيون الائي ڪيترو ڪروڌ ساڙ جلن ائين لڳندو آهي وس پڄي چيري ڦاڙي پورو ڪري رکوس اهڙي حالت ٿي ويندي آهي گهڙي کن جي لاء. تنهن جي ڪري هنن پنهنجو پاڻ کي ڪيترو سنڀاليو هوندو، ڪيترو بڻايو هوندو. تنهن جي ڪري اسان جڏهن سچي سائين جي جيون کي ڏسندا آهيون ته جيون سنڀاري هلڻ جو نالو هوندو آهي. پنهنجو پاڻ کي بڻائي هلڻ جو نالو آهي. اسان کي خراب ۽ خوار ڪرڻ جي اٿارٽي آهي ئي نه. اسان کي جيون وڃائڻ جو ڪوئي اڌڪار آهي ئي نه، ڪوئي پاور ئي ناهي. ڇاڪاڻ ته اسان کي سڀني جو ڀائي آهي، جيڪو ٻار پيدا ڪياسين ته ٻارن جو به ته فرض آهي نه اسان پنهنجو اتي پورا اترون، وڏن جا فرض پورا ڪيون، جنهن ملڪ ۾ رهون ٿا ان جا فرض پورا ڪيون، جيڪي دوست سنگت ساٿ آ ان جا فرض پورا ڪيون، جنهن جا ڪيترا اسان تي احسان آهن، ستگرن جا، ڀڳوان جا، انساني جنم جا، اسان ان کي گنوائي ڇڏيون، ڪوئي سولو ڪم ٿوري آهي. تنهن جي ڪري اسان پنهنجي جيون ۽ جنم کي هميشه سنڀاري ڪري هلون. انهي ڪري جيون ۽ جنم کي سنڀارڻ جي لاء پوء اسان انهي سچي سائين جي رحمت ۾ ايندا آهيون، سنتن، مهاتمائن، درويشن جي دعون ۾ ويهندا آهيون ته جيئن اسان سنڀاليون ڪيئن ۽ سنڀاليون اسان بيسڪ طريقي سان انهي ڪري. ان جي شروعات اسان شيوا ۽ نام ڌيان سان ڪندا آهيون. شيوا سان اسان ۾ شانتي ايندي آهي. اسان جو ڪروڌ، اسان جو ساڙ، اسان جي جلن اها سڀ شيوا ڪرڻ سان ختم ٿي ويندي آهي. اسان جو اهنڪار پنهنجو دم ٽوڙيندو آهي. اسان جڏهن ڪوئي شيوا ڪنداسين، ڪٿي وينداسين ته اهنڪار پنهنجو دم ٽوڙي ويهندو آهي. جيڪڏهن اسان کي شيوا نه ڪنداسين، اسان مندر ۾ ستگرو ڀڳوان جي سامهون به ويٺا هونداسين، ائين اهنڪار ۾ ويٺا هونداسين، ڪوئي چڙو چوندو سري ۾ تڏهن باغ بگولا ٿي وينداسين. پر اسان شيوا ۾ کڙا هونداسين، ڪوئي ڪجهه لفظ به چئي ويندو تڏهن به مسڪرائي ڪري راضي ڪري ڇڏينداسين، ٺيڪ آهي، اهنڪار اسان جو پنهنجو پاڻ ختم ٿيندو، دور ٿيندو. تنهن جي ڪري شيوا سڀ کان پهرين اسان جو اهنڪار ختم ڪندو آهي. شيوا جي اها ئي خوبي آهي، اسان جو اهنڪار ختم ڪري بس مين خوبي اها هوندي آهي. ۽ نام ڌيان اسان جي جيون کي سنواريندو.